انا من العراق، بعد الايعاز العراقي وينه؟ وين الايعاز العراقي؟ طبعا بسم الله الرحمن الرحيم. شكرا لدولة الكويت على حفاوة الاستقبال. أولا، من لم يشكر المخلوق لم يشكر الخالق. شكرا جزيلا جدا. طبعا بالنسبة ألف مبروك أكيد للدولة الشقيقة دولة الكويت بالفوز اليوم، وإن شاء الله القادم أفضل للجميع، وخليجنا واحد وشعبنا واحد، ولكن إحنا بكل شيء ما نبالغ، ولكن نبالغ بحب العراق. تستاهلون. نبالغ بحب العراق. عمي شو نقول؟ وصول بيهم يلا ايمن صول بيهم، انت الوحيد قوالك تأذيهم. ليش؟ لا لا لا، صار اتحاد السعودي. كمل كمل كمل. صارت ولعت بينهم. امور طيبه.